مرتي كانتشي فيديو كليب من ديما غوست ما هي كانتشي ازمكاري يا كانتشي فنكاري كبلوشي ادب توكا بلوشي تامر ساتشي بيدا بلوشي تامراني توكا يا بلاهي كردي استي مي لونتاني سرا مدام بيتش كنت غير جهد همي ازمكارا كتاغ وتي ازمكارياني ذريعه مخلوق كندين تاغ مخلوق وش كتاغ تو همي ازمكار اور مرچی تحت باوٹ ہیں مرچی بیمار ہیں ایا چوشیں علاج کنو کے نیستے ایا چوشیں مدد کنو کے نیستے نہ چوشیں ادارے ہستے کہ ایا دس بھی گیپتا ایا شرن وڑیا علاج بے کنتے بلے آفرین بات بلوچا کہ ہوتی شد ہوتی گجن ہوتی بزگی ہوتی واریا عبید ہر چوہ دا کہ بلوچا بلوچے توارش کو تک ائی بزگی دیتی گئے ائی بے بسی دیتی گئے ائی لاچاری دیتی گئے سیلاب بھی زمین چھن بھی ہور طوفان بھی باں ہر ڈولے بیماری بھی بنتے بلے وقت کے بلوچا ہوتی برات برات توار پر کتا گوہارا ہوتی برات توار پر توڑا بلوچ یک دس بھی تک ہور بھی تک اتفاق بھی تک ہما کارش ارزان کتا تو مرچی میں ہمیں ویڈیو کے من دیت منی نزی کا یک بلاہیں عظیم انسان پا زبان واسطہ پا تامر ساچانی واسطہ تامرانی یک بلاہ نامی وجہ منیر حتا کیچ جا منن دے تربتے جوانے ازمکاری یقین معاشمہ درستہ منیر حتا تامر چارتگا یہ کومیڈی یہ انداز یہ وطی یک یونیک انداز یک وطی انداز یہ وطی اندازہ میں دلانی تہا جاگا کتا میں لوگانی تہا جاگا کتا میں لنٹانی سرا بچکند گیا اور تا مرچی ہما یہ لنٹ ہوشکند ائیے اتنی دس اتنی قوما شہر دات گاؤں مارا شمارا پلیز منی لائبہ گیشا چگیش شیر بکنت تو یہ میں بحثیت بلوچ اور بحثیت ازمکار کہ ماں ہمیں ازم پڑا ہوتا ازمکار گوشی کہتا ہے ازمکار یا ماں نوک باہن دیں کہ سکھ گایاں میں ایڈولی ازمکارا گندان شانی ہمت شانی چارگا منی تو کاما ہمتی یا مہما حوصلہ ازمکاری کرنے کے ایک پیدا پی میں ایڈولی ازمکارا گندان تو بحثیت ازمکار ہم میں سرائی فرض ہیں کہ ما بحثیت ازمکار وطی ازمکارانی سپورٹا بکنے وطی ازمکارانی حوصلہ افزائیہ بکنے وطی ازمکارانی دل بڑیا بکنے او وشاں دعاہاں وطی سر روزگار آیا وطی تامر ساچی پڑھا آیا ہم میں ضرورت نہ بیتے ہیں بلے بری بری ہنچے حالات ہنچے مسئلہ کا ہیں بیماری شکلہ کا ہیں ہیں گریب ازمکارانی واسطہ آیا سرین پروش کنند آوتی علاجہ کتنا کند مجبور بھی تھا وہ دستہ ہوتی براتاں شہر دانت یہ گپا معاشمہ منی براتو سنگتا درست زانے و سرپ دیں کہ دست شہر دے اگ چا دیگرہ مدد لوٹا کمک لوٹا وہ تی دلہ وہ تی زمیرہ کشک برابر ہیں چا دیگیا کیا مدد طلب کنگ آسانی کاری نہیں میڈیا یا بیا مردمان کیا رہا مدد بلوٹ ایک بلاہیں درد دے یقین ہما درد کے انسانہ پیرے بیماری شکلہ ہما درد انسانہ مجبور کنتے کہ وہ تی براتان توار پہ بکنت وہ تی فیلڈ مردمہ توار پہ بکنت ہما فیلڈ ہے کہ معاشمہ درست ازمکار ہیں ازم پیڑا کار کنگائیں تو مرچی میں ہے یہ ازمکارہ منیر حتا کہ منیر احمد ہے یہ نام ہے لیکن فلمی نام ہے منیر حتا یا وہ تی دست پہ مارا شہر دات گا پہ ازمکارہ شہر دات گا پہ انسانیت دوستان شہر دات گا پہ ہما اداریاں شہر دات گا کہ انسانیت حدمت کنگائیں اُڑا بائدیں میں شمع یہ ذمہ داری ہیں بحثیت ازمکار بحثیت انسان بحثیت انسانیت دوست بحثیت بزرگ دوست کہ میں براتی کہ مارا توار پرکند گوڑا ماں لبیک بکنے وطی زندہ کم کے یقین میں شمع پوچھ ہما ہے کہ بلوچی زندگی یا میں دیرتے ہیں پشک ہیں کہ ہر جگہ پوچھنے گا لوٹی تھا ہر جگہ پوچھنے گا لوٹی تھا یہ گران ہے یک ماہی تو کب بازیں ہنچے دیکھے بیمار کے بازیں دیکھے اچھے مسئلہ کہیں وہ تھی لوگ مسئلہ وہ تھی فیملیز مسئلہ ادھرو ہستا ملے شاہ چھے باوجود منکشاں منیر ہتایا کہ وہ تھی دست پا وہ تھی قوم اشاردات گا تو بائدیں ما درست ہم کوپا بھی بیں خور بھی بیں یک توار بھی بیں وہ منیر ہتائے علاج کھنگا یہ کمکہ بکنے